حمد بحد بو خدای عالمین او خدای دایم دین مبین ام كرنا أمة خير البشر تابعي ومقتداي نامور أو خداي مالك ملك عظيم دايم ميراث قرآن كريم دين مأكر كامل نعمة تمام يعني دام أحمد دار السلام أو خداي بنزير ذو الجلال بمثال بهوال بزوال رازقي بدست باء مرمور عالم سیران گوتی در صدور کار سازی بنده و سلطان جان راحم و رحمان لطیف و مهربان آسمان به ستون و کربدید صورت با خال و ختمی آفرید هیوی دارین امجد شاه کریم اهدنا يا رب صراط المستقيم نجم سوء خطاتي نؤستايم لجتائي حسان غفران كرام يا رب إيماني دخازن مدايم جير على يا محمد والسلام گردو بتن هن جناري بالنجايات بعشق وشوقك هم بجن الصلاة